بسم الله الرحمن الرحیم الف لام را پمعنی اللہ پوئیگی کتاب انزلناہو دا کتاب دے جنازل کڑے منگ دے لرا الیک تاتا لتخرج الناس دید پارا چوبا سے خلق لرا من الظلماتی دتیارو د شرکنا الان نوری رنا دی ایمان تا بإذن ربهم بحکم در اقبل بانی الى صراط العزیز الحمید لار د غالب ذات استایل شویتا الذي غزات الله الذي الله غزات دے له ما فی السماوات چی دی اللہ لدی آغا چی دی پاسمانونو کی او آغا چی دی پزمکو کی وما فی الارض او آغا چی دی پزمکو کی وویل للکافرین او علاکت دے دا پارد کافرانو من عذاب شدید دا عذاب سخنا الذین یستحبون الحیات الدنیا آغا کسان چی خوخی کا جوند دنیا علی الاخرتی پا مقابل دا آخرت کی ویسدون او بندی خلق لرا یا علی الاخرتی پا آخرت باندی او بندی خلق لرا عن سبیل اللہ دلار دا اللہ نا ویبغونا عوجا لٹی دی لرا کوگوالے اولائکا فی ضلال بعید دا کسان دی پا گمراہ لری کی داکنا وما ارسلنا نذیر علی گلی منگا من رسول نیسیو پیغمبر الا بلسان قومی مگر پجبد کم داغا لیبینا دید پارا چی بیانو کی لهم دیتا صاف بیانو کی دیتا فیضل اللہ من یشاؤ نمور دو گمراہ لگی اللہ پچا چوغاڑی ویادی من یشاؤ ویدات کی چالا چوغاڑی وهو العزیز الحکیم و دغا اللہ دے غالب حکمت والا